السلام علیکم، میں ہوں آپ کا بھائی اقبال۔ آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل اقبال شاہد پونیاں۔ تو آپ میرے چینل پہ نئے ہیں تو پلیز میرے چینل کو سبسکرائب کر دیں اور ساتھ ہی بیل آئیکن والے بٹن کو پریس کر دیں تاکہ ہر آنے والی ویڈیو کی نوٹیفکیشن آپ پہنچ سکے۔ تو شروع کرتے ہیں جی، آپ کو ایک دوہڑا سناتے ہیں شاکر شجاع آبادی صاحب کا۔ تو جی ملاحظہ فرمائیں۔ جے تنگ ہوویں ساݙی ذات کولوں، تے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ جے تنگ ہوویں ساݙی ذات کولوں، تے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ رب توں منگی ضائع نئیں تھیندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔